بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان علی شان، تساں تکی رہے ہو یوٹیوب چینل ADM ولاگز۔ تے اج بڑیاں دیہاڑیاں بعد جناب ولاگز بنان لگے ہاں۔ ساڑے دوست جناب ریحان کشمیری صاحب یوٹیوبر ہے، تے انہاں ہن فون کیتا تے آخنے جناب اچھو کہ اج ولاگ بناساں۔ کیا پتہ ہن کدھر جاساں، باہر جلنے آں، انہاں نال ملنے آں تے فیر دسنے آں کہ کیا کچھ سسٹم ہے۔ اچھا جی، اساں پلاکا پلا پر جائی رہے ہاں۔ تے ساڑے مرشد جناب بہت بڑے یوٹیوبر آزاد کشمیر نے۔ رانگ سائیڈ کے لیے۔ اچھنے آلے وقت وچ سر، ہن تے نہیں، اچھنے آلے وقت وچ۔ چلو، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے بہرحال اج پہلی دفعہ انہاں نال آیا تے پہلی دفعہ تے بے عزت کرایا انہاں بندے رہے پھر ہن۔ ٹھیک ہے۔ اگر تساں بننا نا یوٹیوبر، یوٹیوبر بننے واسطے اے بےعزتیاں کرانیاں پینیاں۔ چھڑے پورا گیا نا، کس نے کول پچھی تے آیا ہوا، دروازہ ٹپی تے اس آیا اتھا ڈیرہ۔ بعد ہی واپس جانا پچھیا، اس آیا ڈیرہ وا، کہہ نا کتیاں بلیاں نا کہہ۔ کتیاں بلیاں۔ وہ پٹ کرنے جی عوام۔ باہر جی جلنے آں، تساں کی تے اگے دسنے آں سسٹم۔ مرشد چاہ کتھا پلاسو؟ چاہ ہم پوری جلنے آں، تکنے آں۔ چلو، اگے بڑی لین لگی ہوئی جی۔ کرو آتا ایاں کریے کھولی۔ اچھا جی، اساں پلاکا پلا تو راہ تے کون سی لبھا۔ بہرحال، تھوڑا جہا اگے آئے آں تے مزید کامیابی لبھی گیا، اگے رستہ تھیا آ۔ رستہ لبھی گیا، ساہ ساہ کیسے ہوئے؟ ساہ ساہ کیا جی، قسم۔ زیادہ کچھ بھی نہیں اے تے نکی جی چڑھائی چڑھے آں، یقین کرو، ساہ چڑھی گیا تے لیٹر ساں جلا بن تے مڑی چڑھساں۔ تے پتہ نہیں کیا حساب کتاب ہوسی۔ ہاں۔ بہرحال، مرشد تساں کی کیسا لگا جناب؟ زبردست جی، اس ٹائم جڑا نا چیک کرو۔ ڈیم نا پلاکا نا اتھا بڑا زبردست ویو ہے۔ تے اس ٹائم اس سائیڈ پر جڑا نا کافی عوام جڑی ہے اس ٹائم انجوائے کرنے واسطے آئی۔ ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ بہرحال جی اساں مرشد نال ساڑا کیا آخنے ہونے جی، ایگریمنٹ ساڑا ہوئی گیا۔ ایگریمنٹ ہوئی گیا۔ تے انشاءاللہ مزید تساں کی ویڈیو بنایا کرساں۔ انشاءاللہ۔ تے تساں کی جناب مزے مزے نیاں جگہاں، مزے مزے نے مقامات، اور کوشش کرساں کہ ساڑیاں ڈڈیال نیاں جڑیاں درباراں ن، انہاں درباراں نی مرشد ٹھیک ہوئی گیا۔ ویڈیوز مکمل جڑا نا، اتنیاں درباراں تھیاں۔ اساں ماڑے خیال ڈڈیال نیاں درباراں کے دا ولاگ سٹارٹ کراں نا، تے 6 مہینے اساں باہر جانے نی ضرورت کوئی نہیں۔ اور کیا ہے؟ ڈڈیال ہی جی بے با اس ٹائم اس چیزاں نی اساں کمی محسوس کیتی ہے کہ ساڑے یوٹیوبرز جڑے نا، انہاں کوئی دربار نے حوالے نال کوئی خاص توجہ نہیں دتی۔ باقی تے کوٹھیاں شوٹھیاں تے بہرحال سارے معاملات تکیا جاسن تے انشاءاللہ جڑا ہے نا درباراں وچ بھائی آئی گئے جناب۔ تے میں کنفیوز ہوئی گیا۔ میں دوئے الماڑی نہیں لانا رہیا۔ میں کیا تساں ہن کنفیوز ہونا شروع ہوئی گیا، اگے کیا بنسی؟ اجے کیا؟ تساں موٹرسائیکل جان لگے۔ میں کیا موٹرسائیکل جوڑنا ادھر تے اساں وی مٹھے مٹھے جڑا ہے نا جلنے آں اتھے۔ بہرحال ایک اچھا گل کرنے ساں درباراں نے حوالے نال۔ جی جی۔ تے اساں کمی چیزاں محسوس کیتی کہ ساڑے ڈڈیال نیاں کم و بیش درباراں ماڑے خیال اچ بے با تاریخی درباراں 100 تو لگ بھگ زیادہ ہونیاں چاہیے، اگر نکیاں نکیاں بیٹھکاں بائی تے۔ اج تو جڑا ہے نا پہلے دور وچ کافی سارے جڑے اللہ نے بندے سے نا بہت زیادہ سن۔ تے اج کل تے جڑا ہے آپ کم ہی کونی اس طرح نا۔ بہرحال مرشد، اگے سونی ویڈیو چ گلہ شکوہ کیتا سی، اساں اپنی ویڈیو چ دسنا۔ لیکن لہذا میں نا کیمرہ بیک کری نا، تے جس آبشار نی میں آخنا ساں حکومت کی، او جناب آبشار بگنی بھی، لہذا رہن دیو، کوئی ضرورت نہیں پیسیاں نی۔ یہ گل ہے۔ ٹھیک ہے۔ تھینک۔ بارش ہونی سی، اس طرح صحیح کرنی ہونا۔ ظاہری گل ہے۔ ادھروں فوٹو ٹھیک چھکن جاسی۔ اچھا جی، مرشد ساڑے پٹھے راہ پر ٹری پے نے۔ تکو کیا بننا انہاں نا۔ نال ولاگز بنانے پے۔ خیر خیریت نال۔ یار۔ اوئے۔ اچھا جی، بڑے خطرناک جو ہے وہ برے سلپ ہوئے ہیں۔ ہتھا کی تکی سکنے لگی ہے، تے بن تساں دسنے جناب، مرشد آرام سے جانے پے۔ مرشد، سلپ بڑا قسمے۔ یا اللہ رحم۔ ہاں۔ تے تکی سکنے جناب، بس تھوڑا جہا فاصلہ، تھوڑا تھوڑا کرنے بہت لمبا ہی ہے۔ بہرحال، پھر بھی ٹھیک ہے سسٹم۔ ہن اگے راہ کیڑا نے؟ مرشد، تساں کی ہتھ چیک کرانے آں نا۔ قسم اللہ نے بہت برا کھلا ہویا نے، اے دیکھو نا۔ بہرحال مرشد سونی توہین کیتی سی، اس نی سزا لبھی۔ جنے مچھیاں پوڑنے پے جی۔ مرشد، میں نا کیا بات ہے قسم۔ مرشد، اتھا سونا فوٹو سوہنا اسی نے۔ مذاق نہیں۔ قسم نظارہ نے۔ بہرحال اے فی الحال جی اساں مرشداں نا فوٹو چھکی کنے تے مزید ولاگ بنانے آں پھر۔ چلیے اپرے ہن۔